ادا ڳالهه ٻڌ. جي ٻڌاء. يار واندا ويهي ويهي صفا بيزار ٿي پيا آهيون. اها به حقيقت آ واندي ماڻهو ويلو ڪونهي. وري گهر ٿا وڃون نه وري گهر به ڪنهن کي منهن نٿو وڻي نه. ڪٿان وڻندو. سڃي ماڻهو جو ڪٿي ٿو منهن وڻي ها. پنجرا ماڻهو ڪمائي وڃي ته سڀ ڪنهن ڳالهه به وڻي. بلڪل بلڪل اها ڳالهه صحيح آ. ٻڌ نوٽڻ راند اچي توکي؟ مڙئي اچي ٿي پر مزو ڪونهي ڪو. مزو ڪونهي اڙي مڙئي ٿورڙي کيڏون ڀلا واندا ويٺا آهيون. يار ڪم ڌنڌي لاء به ڪجهه سوچڻو کپي ڇا ڪيون هاڻ. يار موجو تي ارادو ٻيو آ چوري هلي ڪيون. اڙي چوري ڪيئن چريو ته ڪونهي هينئر ماحول ڏسي ڪهڙو تنگ لڳو پيو آ هڻي ڪو ڊاهي وجهي چوري نه بابا. پوء. هاڻ منهنجي ڳالهه ٻڌ. جي. آئون چوان جوا کيڏون. جوا ۾ ته پئسو هجي ته جوا کيڏينداسين. جوا ۾ تنهنجي لڪ آهي نه؟ لڪ ٿيندي آهي پئسي سان، پئسو هوندو ته لڪ به ٿيندي. اهو نصيب جي ڳالهه آهي. ڳالهه ٻڌ نه. جي ها. چوري توکي آئون ڪري ڏيندس منٽ ۾. چوري تي منهنجي وڏي لڪ اٿئي. ها. ها اها ڳالهه تنهنجي صحيح آهي چوري ڪنداسين. چوري ڪري پوء کيڏنداسين جوا. پوء جوا کيڏنداسين. جوا مان وري. واهه جي ملائي. مقابلو کڻنداسين. ها. ٺيڪ آهي. پوء سڌري به وينداسون ڀائو. ٻڌ. ها. هاڻ اٿي ٿا هلون ڪٿي ڪا ڏسون ڀلا ڪو چوري چڪوري ها. شروعات ڪيون پوء الا وڏو آ. بي نمڪا مونکي اٿار اٿار اٿار. ٻڌ پاڻ چوري به ڇا جي ڪيون؟ ڏسڻ ۾ ته ڪا شيء ڪانه ٿي اچي. ڪجهه به ڪونهي. ڪهڙا حال اٿئي جاني خوش آهين ڪو خير آ؟ ڪهڙا حال ڪهڙا احوال. ان همراهه جي چوري ڪيون. اهو ته سڃو ٿو ڏسڻ ۾ عاشق الائي ڇا فون تي لڳو پيو آ. اڙي فون تي ڀلي لڳو پيو هجي. ها. تي پاسي ۾ هيلميٽ پيو آ نه اهو هيلميٽ چوري ٿا ڪيون. اڙي اهو وڌ مان وڌ ٻي اڍائي ٽي سين جو هوندو. اڙي مڙئي شروعات ٿا ڪيون چوري جي. ڏسون ته ٻوهڻي پنهنجي ڀلي متان ٿي اڳتي هلي ڪا ٻي وڏي چوري ڪيون. هل. چوري ڪيون. هل ڀلي هلي ته وينداسون. Oh, no, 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 no. اڙي هيلميٽ تي ڦريو هنن جو هو ڇا هيلميٽ. هند ڀاڳا تنهنجو جو من چوري ٿي ڪجي چٻر. هند ڀاڳا مونکي ڪهڙي خبر ماڻهو ٻه بيٺا آهن. ٻه بيٺا آهن هيلميٽ هن کي پاتو پيو اسان وري چوري پيا ڪيون. خدا بچايو آ ٻڌئي خدا بچايو آ. اچي نه وڃي ته ماري وجهي. اڙي اچي نه وڃي ڀڄي.